قناة طموح ترحب بكم أينما كنتم. اختلفت احتفالات الجزائريون في مولد النبوي الشريف ما بين استعراض الإطلالات التقليدية والأكلات الجزائرية الشهية التي تنوعت حسب كل منطقة، إلا أن الجانب المظلم من هذه الاحتفالات هم الفئة التي اختارت أن تكون المفرقعات هو الجزء الأساسي في هذا الحفل. وحدث في مدينة وهران ما لا يحمد عقباه. لي بو خوتي، ها لي بو، ها لي بو، ها البوق شيدير، ها البوق شيدير خوتي. ها الزعقه تاعكم، ها الزعقه تاعكم وين وصلت؟ ها الزعقه تاعكم. رباني. قربت في هذه طردك على بالك كيش نديرو نخرجوا؟ كيف تخرجي؟ وين تخرجي؟ هاي قربت في البطيمه غاية كاع. مالك دوك غنقطع. واه الخيطان. عيتي قاعدة ما قديتيش تصبري.